ئۆزى بۇ يەردە ناھايىتى ئۆزىنىڭ بىر شىركىتى بار، قۇرۇلۇش شىركىتى. ئۆزى ۋەتەندە گۇڭشۈەندە ئوقۇغان، كېيىن شىنجاڭ گېزىتىدە، شىنجاڭ گېزىتىنىڭ ئەڭ ئاساسلىق مۇخبىرلىرىنىڭ بىرسى، ۋەتەندە مېنىڭ خىزمەتدىشىم يەنى. مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، قېرىنداشلار. بۈگۈنكى بۇ يىغىلىشىمىز بىرىنچىدىن خىتايغا نىسبەتەن ئىنتايىن تەھدىتلىك بىر يىغىلىش، ئىككىنچىدىن دوستلىرىمىزغا، خەلقىمىزگە ئۈمىدلىك يىغىلىش دەپ ئىشىنىمەن. ئەمدى سىياسەتچىلىرىمىز، ئالىملىرىمىز بۇ سىياسەتتە جەمئىيەتنى قانداق يۈرگۈزۈش، تەشكىلات ۋە ئازادلىق ۋە ھاكازا ھازىرقى بىزنىڭ بېشىمىزغا كېلىۋاتقان ئىشلارنى قانداق ھەل قىلىش توغرۇلۇق ئىككى كۈن كۆپ ئېيتىلدى. ئاخىرقى ئۈچ سۆزلىگۈچى قېرىندىشىمىز ئىقتىساد توغرۇلۇق قايتا-قايتا ئېيتتى. مەن سىياسەتچى ئەمەس ياكى باشقا ئەمەس ياكى ئىقتىسادشۇناسمۇ ئەمەس. شۇنداقلا مىليونېرمۇ ئەمەس. ئاللا تائالا بەرگەن رىزقى بىلەن خۇداغا شۈكۈر دەپ كېتىپ بارغان بىر ئىنسان. مەن تىرىشىپ 30 يىلنىڭ ئاياغى ئاۋسترالىيەدە. مەن 2004-يىلى تۇران ئىنشائات شىركىتى دەيمىز. شۇنى قىلىپ، شۇنىڭ بىلەن تىرىشىپ كېلىۋاتىمىز. شۇنىڭ بەرگەن رىزقى بىلەن شۈكۈر دەپ كېلىۋاتىمىز. ئۆتكەن يىلى، مۇشۇ بۇ يىل 4-ئاينىڭ 20 نەچچىنچى كۈنى بۇ برۇسسېلدىكى ئىجرا ھەيئەت يىغىنىدا، ئۇنىڭدىن كېيىن ئىستراتېگىيەلىك يىغىندا بىر غەيرىي نېمىز، بىر نېمىنى ئوتتۇرىغا قويۇپ قويدى. بىزنىڭ مۇشۇ ئىقتىساد ھەل قىلىشتا بىر ئۇسۇل بار ئىكەن، يەنى مۇشۇ ئېلېكتر توكنى توك سېتىۋېلىپ، بىزنىڭ خەلقلىرىمىزگە پارچە سېتىپ، شۇنىڭدىن چىققان پايدىنى مۇشۇ داۋاغا ئىشلەتسەك دېگەن بىر نېمىنى ئوتتۇرىغا قويدۇم. مەن ئاشۇ ئۇچۇرنى ئاشۇ غەيرىي ئېلىمىزدىن ئالدىم-دە، شۇنىڭدىن كېيىن قايتىپ بۇ توغرىلىق جىق ئىزدەندىم. ئىزدىنىپ ئاخىرى شۇنداق بىر نېمىنى، ئاشۇ ئاساستىكى بىر پۇل تۆكۈشنىڭكى بىر سىستېمىنى، يەنى مېخانىزمنى بىر باشقا نۇرغۇن ئاشۇنداق مۇناسىۋەتلىك ئادەملەر بىلەن ياردىمى بىلەن قىلىپ چىقتۇق. شۇنى بۈگۈن ئەمدى سىلەرگە تەقدىم قىلىمەن. ئەمما بۇنىڭ ئەمەلگە ئېشىشى ئالدى بىلەن بىزنىڭ خەلق مۇشۇ داۋادىكىلەر، مىشەدىكى ئولتۇرغانلار خېمىر تۇرۇشى. قانچىلىك كۆپ ئىنسان قوللىسا، بۇ ئىقتىسادىي كىرىمنىڭكى ھەجمى كۆپ بولىدۇ. داۋاغا مۇشۇ سىياسەتچىلىرىمىز، بايام كىم دېگەندەك، ھەر بىر شەھەردىكى، شەھەرلەردە ۋەكىللىرىمىزنىڭ بولۇشى، مۇقىم مۇئاشەر ئىشخانىلار بولىدۇ دەپ ئىنشائاللا مەن شۇنى ئۈمىد قىلالايمەن ھەم ئىشىنىمەن مەن ئۇنىڭغا. رەسىمنى كۆرسىتىپ چىقارساڭ. نېمە چىقمايدۇ؟ ئەمدى بۇ ئېكران چىقىشى كېرەك. ئەمدى مەن گەپ قىلىپ تۇرايلى. قايسىڭلارنىڭكى نېمە، توكى يوق، گازى يوق، ئۆيدە سىملىق تېلېفون بىلەن ئىنتېرنېت ئېقىمى يوق؟ قايسىڭلارنىڭ قولىدا تېلېفون يوق؟ ئېيتىپ بېقىڭلار. ھەممە ئادەمدە بار ھازىر. تېلېفون، گاز، توك، تور ئېقىمى، ئۆيدىكى سىملىق تېلېفون خۇددى چۈش ۋاقتى تاماقتەك ھاۋادەك بولۇپ قالدى ھەممىمىزگە. مەن باشقا تىجارەتلەرنىمۇ ئويلىشىپ باقتىم. مۇشۇ داۋاغا قانداق قىلىش كېرەك، قانداق داۋا. مەن 30 يىلدىن بۇيان مۇشۇ داۋادا يۈردۈم. ئەگىشىپ يۈردۈم لىدېرلىرىمىزغا، سىياسىيونلىرىمىزغا. شۇ ھەر قېتىم نېمىگە يولۇقتۇق؟ ئىقتىسادقا يولۇقتۇق. شۇ ئىقتىسادىمىز بولمىغاچقا گەپنى قىلدۇق، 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 يازدۇق، خۇددى بىر يازغۇچى بىر كىتابنى يېزىپ، نەشرىياتقا ئاپارغان پۇلۇڭ قېنى دېگەن توختاپ قالغان ھېلى ئىش بولدى. ھېچ ئىشنى ئەمەلگە ئاشۇرالمىدۇق. پۇل يوق، پۇل، پۇل يوق. شۇنىڭ بىلەن بىز چارۋىچىلىق، يەر ئېلىپ چارۋىچىلىق قىلىپ باقايلى دېدۇق. دۇكان ئېچىپ بىر ئەرزان ماللارنى ئەكەپ سېتىپ باقايلى دېدۇق. ئۇلارنىڭ ھەممىسى توختاپ قالىدىغان، ئۇزۇنغا داۋاملاشمايدىغان تىجارەتلىكىنى مەن ھېس قىلدىم. ھە، بىر ئىككى ئادەم، تۆت ئادەم بىللە قىلغاندىن كېيىن يا كېلىشەلمەيدىغان، بىزنىڭ ئىدىيەگە كېلىشەلمەيدىغان، ھېلىقى بىر يولدا ماڭالماي، ئۇزۇن يىللار ماڭىدىغان يامان دەپ، بىز شۇنىڭ ئۈچۈن 100 يىلدىن ئاشقان شىركەت يوق بىزدە. دەقىق قايسىڭلار بېقىڭلار، 100 يىلدىن ئاشقان شىركەت بار دەپ. يوق بىزدە. شۇ بىزدىكى بىر بىرلىكنىڭ يوقلۇقىدىن شۇنداق بولغان ئىشلار بۇ. شۇنىڭ بىلەن بۇ بولمايدىكەن دەپ، ئاخىرى مۇشۇ توك، گاز، تېلېفون، مۇشۇ نەرسىلەرنى ئويلاپ چىقتىم. مەن مۇشۇنداق بىر مېخانىزمنى تۇرغۇزۇپ چىقسام، مەن، ئاللا بىلىدۇ، ئۆمرىمىزنى ئەتىنى ئاللا بىلىدۇ. كىم ھايات، كىم داۋاملىشىدۇ بۇ ھاياتنى. ئەگەر مەن ئەتىگە ئۆلۈپ قالسام، بۇ سىستېما ئۆلمەيدۇ. كېتىۋېرىدۇ. قاچانكى بۇ تېلېفون توختىغاندا، قاچانكى توك توختىغاندا، قاچانكى گاز توختىغاندا، بۇ تىجارەت توختايدۇ. بۇ كېڭىيىپ ماڭىۋېرىدۇ. شۇنىڭ بىلەن بۇ شىركەتنىڭ ئىسمىنى سەل باشقىراق قىلدۇق. يوق، بولمايۋاتامدۇ؟ تۇران كوننېكت دېگەن دېدۇق. مېنىڭ ئۆزۈمنىڭ ئەسلى ئىنشائات شىركەتنىڭ ئىسمى تۇران پروجېكت، يەنى ئىنشائات، تۇران ئىنشائات ئىنشائاتى. ئۇ قۇرۇلۇش شىركىتى، ئۆزۈمنىڭ شەخسىي شىركىتى، ئۆزۈمنىڭ نېمىسى. ئەمما ئاشۇنىڭدىمۇ بايام مېنى خىجىل قىلدى. بىزدە بىر ئەخلاق بار. بۇ ئەخلاق ھەممىمىزگە ئوخشاش. ئوڭ قولىمىزدا بەرگەن نېمىنى سول قولىمىز سورىمايدىغان. لېكىن ئاغىنەم پەرھات نېمە ئۈچۈن شۇ گەپ قىلىپ قويدى، مېنى خىجىل قىلدى. بۇ توغرا شۇ نەرسە. بەلكى مۇشۇ سەۋەب بولغانلىقى ئۈچۈن دېگەندۇ. دېمەك، شۇ تۇران شىركىتىگە كىرىۋاتقان مەنپەئەتلەرنىڭ، كىرىملەرنىڭ بىر قىسمى مۇشۇ دەۋا يولىدا كېتىپ بارىدۇ نەچچە يىلنىڭ ياقى. ئاللا رازى بولسۇن ھەممىمىزدىن. ئەمدى بۇنىمۇ مەن ئۇ تۇران پروجېكت، يەنى ئىنشائات شىركىتى، بۇنى مەن تۇران باغلىنىش، يەنى تۇران كوننېكت دېدىم. يەنى باغلىنىش، يەنى شۇنىڭدا پۈتۈن بىزنىڭ خەلقنى. شۇنىڭ بىلەن بىللە بىزگە، ۋاي ئارقىداش، سېنىڭ شۇنچە دەردلىرىڭ باركەن، ساڭا نېمە ئىش قىلىپ بېرەيلى دېگەن تۈرك قېرىنداشلىرىمىز. ۋەي، سېنىڭدىن پۇل كېرەك ئەمەس، سېنىڭدىن نامايىش كېرەك ئەمەس. سەن پەقەتلا مۇشۇ توكنى، مۇشۇ تېلېفونۇڭنى، مۇشۇ ئىنتېرنېتنى ما شىركەت ئارقىلىق قىل، تامام بولدى. شۇنىڭ بىلەن شۇ تۇران باغلىنىش دەپ بۇ شىركەتنى مۇنداق قۇردۇق. بۇنىڭكى بۇ يەردە مانا بەختىيار بۆرە، ئىندېپېندېنت بىزنېس ئونېر دەيدۇ، يەنى مۇشۇ بىزنېسنىڭ ساھىبى. ئەمدى ئىنتېرنېتكە كىرەيلىك، ئىنتېرنېتكە كىرگەندە. ئۇ چىقىۋاتىدۇ، نېمىچۇ، ئېكران. ئېكران چىقىۋاتىدۇ. ئاشۇنى ھازىر نەق مەيدان كۆرسەتسەك ياخشى بولاتتى. ئەمدى بۇ شىركەتنى ھازىر ئەگەركى مېنىڭكى تور بەتنى ئاچالىساق كۆرسىتىمەن. بۇ تور، بۇ مەن ئاۋسترالىيەدە تۇرۇپ ياكى سىلەر ئاۋسترالىيە، يېڭى زېلاندىيە، ئامېرىكا، كانادا، كورېيە، ياپونىيە، شۇنىڭ بىلەن بىللە ياۋروپادىكى 22 دۆلەت، ئەشەدىكى قېرىنداشلىرىمىز، ئاشۇ مېنىڭ مۇشۇ تور تۆپىسىدىكى تور بەتنى ئاچىدۇ. شىركەتنىڭكى تور بېتى كىرىدۇ. شۇنىڭدا تېلېفون، ئىنتېرنېت، ئېنېرگى، ئېنېرگى دېگەندە توك بار. ئۇنىڭدىن كېيىن ھەتتا تىجارەتچىلەر بولسا پۇل يىغىش ماشىنىسى. EFTPOS، ھە؟ ئۇنىڭدىن كېيىن سېكيۇرىتى كامېرالار. ئاشۇنىڭ، ھەم ئاشۇنىڭ بەكئاپ نېمىسى. ئاشۇنىڭ ئوخشاش يەتتە-سەككىز خىل، ھەممە، ھەر بىر دۆلەتكە بىزنىڭ، مېنىڭ تۈزگەن توختامىمۇ ئوخشىمايدۇ. چۈنكى ھەر بىر دۆلەتتىكى قانۇنىي لېجىسلەيشن، تىجارىي لېجىسلەيشن ئوخشىمىغانلىقى ئۈچۈن بەزى شىركەتلەر، بەزى دۆلەتلەردىكى ئېنېرگىيە ئومۇمەن بار، تېلېفون بار. بەزى تىجارەت، بەزى شىركەتلەردە ئىنشۇرېنس دەيمىز، بەزى شىركەتلەردە، بەزى شىركەت، بەزى دۆلەتلەردە يەتتە-سەككىز مۇلازىمەت، بەزى دۆلەتلەردە بەش-ئالتە مۇلازىمەت، ئاشۇنىڭغا ئوخشاش بولىدۇ. لېكىن مۇشۇ بايام مەن دېگەن ئۈچ ۋاق تاماق بولغان مۇلازىمەت ھەممە دۆلەتتە بار. مۇشۇ 26، مۇشۇ گېرمانىيەدىكى مەسىلەن دولقۇن ئەيسا، ھازىر مېنىڭ مۇشۇ نېمەمگە كىرىپ، تور بېتىمگە كىرسە، مۇشۇ گېرمانىيەدىكى قايسى ئېلېكتر تەمىنلەيدىغان شىركەت مەن بىلەن توختاملاشقانلىقى چىقىدۇ. قايسى موبايىل ئىدارىسى مەن بىلەن توختاملاشقانلىقىنى چىقىدۇ. مېنىڭ مۇشۇ گېرمانىيەدىكى مېنىڭ مۇلازىمەت نېمە شىركەتلەر، چوڭ شىركەتلەر چىقىدۇ. ئاشۇنىڭدا ئۆزىنىڭكى كېرەكلىك مۇلازىمىتىنى، ئېنېرگىيەنى باسسا، ئاشۇنىڭدا توك، گاز چىقىدۇ. ئاشۇنىڭ بىلەن پەقەت 5 مىنۇت ۋاقىت كېتىپ ئېشىپ كەتسە، گېرمانچىنى بىلمىگەنلەر بولسا، بېشەردۇر، ئىنگلىزچىمۇ بار، كۆپىسى ئىنگلىزچە، ئىنگلىزچە بولىدۇ. شۇنداق قىلىپ شۇ ئادرېسىنى يازىدۇ، تېلېفونىنى يازىدۇ، پاسپورت نومۇرىنى يازىدۇ. مەن شۇنىڭغا قېتىلدىم دەيدۇ. شۇ كۈندىن باشلاپ شۇ دولقۇن ئەيسانىڭكى توكى، گازى مەن ئارقىلىق ماڭىدۇ بۇنىڭغا. مېنىڭ نوپۇسۇم قويۇلىدۇ. ئەمما بۇنىڭدا شۇنى مەن ئېيتالايمەنكى، ئەرزان بولسا ئەرزان بولىدىكەنكى، قىممەت بولمايدۇ. نېمە ئۈچۈن؟ مۇشۇ باشقا شىركەتلەرنىڭ ھەممىسى دېمەستە ۋودافون. ۋودافوننىڭ نۇرغۇن دۇكانلىرى بار، ئۇلاردا ئىشلەيدىغان ئادەملەر بار. ۋودافون ئۆزى بىر شىركەت. ئەمما ۋودافون ئۆزى بىۋاسىتە خەقلەرگە نېمە قىلمايدۇ، خېرىدارلىق قىلمايدۇ. ئۇلارنىڭ ۋودافون ماركىسىنى ئالغان ۋەكىللىك دۇكانلىرى خېرىدارلىق قىلىپ ئۇلارغا تېپىپ بېرىدۇ. ئەمدى ئۇلارنىڭكى دۇكىنى بار، ئىجارە تۆلەش كېرەك، ئادىمى بار، مائاش تۆلەش كېرەك. شۇنىڭ ئۈچۈن ئۇلار ئەرزان قىلالمايدۇ. مېنىڭكى پەقەت تورلا بار. تور بىلەن كىرىسىز، بىۋاسىتە ۋودافوندىن ماڭىلا كىرىسىز، تامام پۈتتى. ئوتتۇرىلىقتىكى تەشۋىقات، ئوتتۇرىلىقتىكى ئېلان، ئوتتۇرىلىقتىكى ئىجارە، ئوتتۇرىلىقتىكى مائاش يوق. شۇنىڭ ئۈچۈن مەن سىلەرگە 100% گارانتىيە قىلالمايمەن، كاپالەت بېرەلمەيمەن. شۇنى ئېيتالايمەن، ئەرزان بولسا بولىدۇكى، قىممەت بولمايدۇ. ئوڭشالدى. ھە؟ ئوڭشالدىمۇ؟ مانا مۇشۇ ئادرېسنى، www dot، مۇشۇنىڭ ئۈچۈن دۇنيانىڭ يەر شارىنىڭ خەرىتىسىنى قىلغان، turaconnect.acndirect.com دېگەن، شۇنداق كومپيۇتېرىڭلار، تېلېفونۇڭلار ھازىر ئېچىڭلار، ھازىر كۆرسە مېنىڭ رەسىمىم، مېنىڭ ئىسمىم، مېنىڭ ئاۋسترالىيەدىكى نېمە ئىش قىلىدىغانلىقىم، قايسى ھەممە يېزىلدى شۇندا. تامام، پۈتتى. مانا بۇ پۇل. مانا بۇ دۇنيا، پۈتۈن بىزنىڭ داۋامىزغا تېپىلىدىغان پۇل، تۈگىمەس پۇل. رەھمەت ھەممىڭلارغا. ئاۋسترالىيەدە مەن بۇنى 25-يىلدا ئوتتۇرىغا تاشلىدىم. 3 يىل ئىچىدە ئاۋسترالىيەدە يۈزدىن، 25-يىلدا مەن لانچ قىلدىم بۇ بىزنېسنى. 3 كۈن ئىچىدە ئاۋسترالىيەدە 100دىن ئارتۇق ئادەم مېنىڭ بۇ نېمىشىمگە كىرىپ بولدى. ھە، بۇ سوئال ئىنتايىن قىزىق سوئال بېرىلدى ماڭا. بۇ سوئاللارغا مەن ئاشۇ ئاۋسترالىيەدە ماڭا ئاشۇ ئۇنداق بولسا بەختىيار ئاكا، قانچىلىك پۇل بېرىسەن بۇ داۋاغا؟ قانچە پىرسەنت داۋاغا ماڭىدۇ دېدى. مەن دېدىم، 100% دېدىم. ماشائاللا. بۇ سوئال بولسا، بۇ ئاخىرى. ئەمما ئۇنداق 100% بولسا، مەسىلەن دەيدۇ، مېنىڭ ئۆيۈمدە توك بار، توك بىر ئايدا 150 سوم دەيدۇ. گاز بار، گاز 130 سوم دەيدۇ. تۆت تېلېفون بار، ھەر بىر تېلېفون 50 دوللاردىن بولسا 200 دوللار دەيدۇ. جەمئىي 400 دوللار ئايدا مەن شۇ تېلېفونغا، گازغا، توكقا تۆلەيمەن دەيدۇ. بۇ 400 دوللار سەن بېرىپ بارغان بولساڭ دېدى، شۇ 400 دوللارنىڭ قانچە دوللىرى سېنىڭكى نېمەڭ بولىدۇ، كىرىمىڭ، پروفىت، يەنى كىرىمىڭ بولىدۇ دېدى. بۇنى مەن ساڭا دېمەيمەن دېدىم. مەن شۇ داۋاگەرلەرگە، داۋانىڭ ئىگىلىرىگە دەيمەن دېدىم. ئۇنىڭدىن كېيىن، ھە، مانا مۇشۇ، مانا كۆردۈڭلار. ناھايىتى چىرايلىق رەسىم تۇرۇپتۇ يەردە. مانا بۇ يەردە، بۇ ئاۋسترالىيەدىكى نېمە بۇ؟ ئۇنىڭدىكى ئاستىنى سەل، مانا سەل كۆتۈرۈڭلار نېمىنى. سەل كۆتۈرۈڭلار. كۆتۈرۈڭلار. يەنە بىر، ھە، كۆتۈرۈڭلار يەنە. ئاخىرقىسى مانا. مۇشۇ دۆلەتلەرنىڭ ھەممىسىگە بىزنىڭكى خەلقىمىز، شۇنىڭ بىلەن پەقەت بىزنىڭ خەلق ئەمەس، سىلەرنىڭ خىزمەتداشلىرىڭلار، سىلەرنىڭ تونۇشلىرىڭلار، سىلەرنىڭ ئاغىنىلىرىڭلار، سىلەر تۈركلەر، جامەلەر، ماگىزىنلار، دۇكانلار، ھەممىسىگە تەشۋىق قىلىسىلەر. ئاشۇنداق كىرىپ بۇ كېڭىيىۋېرىدۇ. مانا بۇ پۇل، مەن ئەگەر، مەن مۇشۇ يەردە بىر نېمە دەۋاتىمەن، مۇشۇنى مەن دېيەلەيمەن. ئاللا، ئاللا، ئالدى بىلەن ئاللا ياردەم قىلسا، ئۇنىڭدىن كېيىن سىلەر مۇشۇنى قىلساڭلار، 5 يىلدا، مەن بۇنى 1 يىل، 2 يىل دېمەيمەن. 5 يىلدا ئەگەركى 10 مىڭ مۇلازىمەت قىلالىساق، بىزنىڭ داۋاغا 3 مىليون بولىدۇ ھەر ئايدا. كۆپ رەھمەت. ئەڭ ئاخىرىدا ئىككى كىشى قالدى. ئەمدى خەمىت ئەپەندىم، نورۋېگىيە ئۇيغۇر جامائىتى يىگىت باشى. مىللىي داۋايىمىزنىڭ ئىقتىسادىي كۈچىنى شەكىللەندۈرۈشنىڭ كونكرېت چارە تەدبىرى دېگەن تېمىدا توپلاپ بېرىدۇ. بىر 10 مىنۇت، 10 مىنۇت دەل سۆز. كۆپ رەھمەت ئېيتىمەن.